جڏهن الله هر شيء جو مالڪ آ، پوء ان آيت ۾ الله جي ملڪيت، الله جي بادشاهي صرف قيامت جي ڏينهن سان خاص ڇو آ؟ علماء فرمائن ٿا ان جي وجه اها آهي حقيقت ۾ الله هر شيء جو مالڪ آ، پر مالڪ يوم الدين جو مقصد اهو آ ته دنيا ۾ الله سائين انسانن کي ڪجهه اختيارات ڏنا آهن. الله سائين دنيا ۾ انسانن کي ڪجهه بادشاهيون ڏنيون آهن. الله سائين انسانن کي دنيا جي اندر ڪجهه اٿارٽيون ڏنيون آهن. مالڪ الله آ پر انسان کي به ڪجهه ملڪيت حاصل آ. ڪو زمين جو مالڪ، ڪو شهر جو مالڪ، ڪو ڪنهن ضلعي جو مالڪ، ڪو ڪنهن صوبي جو مالڪ، ڪو ملڪ جو وزير، ڪو پنهنجي گهر جو سردار، ڪو پنهنجي قوم جو سردار، هر انسان کي ڪنهن نه ڪنهن شيء جو مٿون بادشاهي مليل آ. گهر جو مالڪ جيئن وڻيس پنهنجي گهر کي هلائي، پنهنجي وجود جو مالڪ جيئن وڻيس پنهنجي وجود کي استعمال ڪري، شهر جو مالڪ جيئن وڻيس پنهنجي شهر ۾ قانون نافذ ڪري، ملڪ جو مالڪ جيئن وڻيس پنهنجي ملڪ ۾ قانون هلائي. دنيا ۾ الله سائين هر هڪ کي ڪو نه ڪو اختيار ڏنو آ. الله دنيا جو به مالڪ آخرت جو به مالڪ فرق اهو آ ته دنيا ۾ انسان کي بادشاهي مليل آ پر آخرت ۾ صرف الله جي هلندي انسان جي نه هلندي. دنيا ۾ اسان پنهنجي مرضي سان پنهنجي هٿن کي استعمال ڪيون، اکين کي استعمال ڪيون، زبان کي استعمال ڪيون، پنهنجي پيرن کي استعمال ڪيون، پر جڏهن قيامت جو ڏينهن ٿيندو تمام اعضاء الله جي ڪورٽ ۾ گواهي ڏيندا. قيامت جي ڏينهن ڀلجان ڪيڏو وڏو سردار هجي، ڪيڏو وڏو وزير هجي، ڪيڏو وڏو بادشاهه هجي، الله جي ڪورٽ ۾ ان جي ڪائي حيثيت ناهي، صرف الله جي هلندي. مالڪ يوم الدين اشارو آ ته سمجهي وڃو، خبردار ٿي وڃو، هوشيار ٿي وڃو، قيامت جي ڏينهن صرف الله جي هلندي، توهان جي نه هلندي.